عرش والا رب فرمیندے، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ مالک الملک مولا فرمیندے، بے شک جنہیں دا صبر لاجواب ہوندے، انہیں کیتے میں رب دے طرفوں اجر بے حساب ہوندے۔ مسلمانو، اے میݙے رب دا فیصلہ ہے، جیڑھا جتنی صبر کریندے، رب اتنی اجر ݙیندے۔ حضور دے رنگے ہوئے جہان دے وچ ݙیکھو، صابر تاں 1 لکھ تے کئی ہزار ہے، پر میݙا حسین او صابر ہے، جیندا فخر کریندا سید الابرار ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت حسین، شان حسین۔ تے میݙے مدنی کریم کھڑے فرمیندن، الحسین منی وانا من الحسین۔ فرمائے لوگو، میں محمد حسین وچوں ہاں، حسین میں محمد وچوں ہاں۔ غلام عرض کیتی، کریما، حسین تاں تئیں وچوں ضرور ہے، تیݙے جگر دا نور ہے، تئیں کنوں سیدہ زہرا بی بی the ظہور ہے، بی بی زہرا کنوں حسین دا نور ہے، حسین دا تئیں وچوں ہووݨ بالکل عین منظور ہے۔ لیکن کریما، اے جو فرمیندیں میں محمد حسین وچوں ہاں، سئیں او کیویں؟ فرمائے میݙے غلامو، حسین میں محمد وچوں ایویں ہے، اوندی میں کنوں جان ظاہر تھئی ہے، میں حسین وچوں ایویں ہاں، میں محمد دی حسین وچوں شان ظاہر۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، مقام حسین، ذکر اہل بیت۔ اے جتنی کربل دے والی میدان جیت ݙکھایا ہا، آکھو سارا رنگ ہتھ نال میݙے سوہݨے نبی لایا ہا۔ اوئے مسلمانو، یاد تاں کرو، جیڑھے ویلے میݙا امام پاک مدینے کنوں لݙایا، مکے آ تے دیرہ لایا، 360 خط کوفے میݙے امام کنے بھڄوایا۔ اے امام حسین، ہݨ جلدی فرماوݨ دی کر، اساں رل ڳئیں دی امداد بݨاوݨ دی کر، ساکوں بیعت فرماوݨ دی کر۔ میݙا سوہݨا، جے اڄ توں نہیں آوݨا، اساں قیامت اچ واویلا کریسوں، مدنی سئیں کوں تھاں ونڄ ݙیسوں، اکھیسوں کریما، تیݙے جگر گوشے اساݙی کوک تے کرم نوازی فرمائی نہ ہئی، اساݙی مدد امام حسین فرمائی نہ ہئی۔ مسلمانو، جیڑھے ویلے 360 خط کوفے بھڄوایا، میݙا امام کوفے ونڄݨ دا ارادہ بݨایا۔ سبحان اللہ۔ ول آپ دی خدمت وچ حضرت عبداللہ بن عباس، عباس چاچا علی مرتضیٰ دا، عبداللہ چاچا میݙے حسین دلربا دا، ہتھ جوڑ تے آہدے کریما، چاچا وی ابے دی جاہ ہے، میݙے اتے تھیوݨی کرم دی نگاہ ہے۔ سئیں میں ہتھ جوڑ تے آہداں، کوفے پیر نہ پاویں، او مکہ چھوڑ کوفے نہ پیا ڄاویں۔ میݙا کریما، جݙاں تیݙا قدم کوفے وچ ݙیویج ویسے، تیݙی گردن کٹیج ویسے، تیݙے ٻچے والا جوڑا وی کوہیج ویسے۔ فرمائے نے چاچا، کجھ ہݨ پیا ݙسیندیں، نانا محمد پیگھے کنوں ݙسائی ڳئے۔ ہر امتحان آوݨ آلا میݙا سوہݨا محمد آپ سمجھائی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت حسین، شان حسین، ذکر اہل بیت، علماء حق اہل سنت۔ فرمائے نے جݙاں میݙا نانا فیصلہ کر ݙتے، اساکوں سب کجھ منظور ہے، کوئی جھلے تے بھاویں نہ جھلے، اساں ونڄݨا جھوک ضرور ہے۔ ہتھ ٻدھ تے آکھے نے سئیاں، میݙا عرض منو، سئیں خود نہ ونڄو، میݙا کریمانہ ٻچیں کوں ٹورو، کوفی بڑے بے وفا ہن۔ فرمائیے چاچا، تیݙا حکم چکاوݨ ای گناہ ہے، پر عشق دے ملک کنوں واپس آوݨ ای گناہ ہے۔ جݙاں عشق دے ملک اچ قدم رکھیم، میکوں عشق پکار تے پیا آہدے، ہیں راہ ݙے آویں نہ ہا، جے ائیں قدم ݙینہوں ݙینہہ ودھا، او پچھی تے نہ ݙیکھیں کنڈ ولا، حیلہ کریں سر تئیں تݨی۔ واہ واہ۔ آپ فرمائے نے سئیں مہربانی کرو، اچھا جے ونڄݨا ضرور ہے، خود نہ ونڄ، ٻچیں کوں نہ ٹور، اہل بیت کوں نہ ٹور، منت لا چا، پہلے کوئی غلام بھڄوا چا، نوکر بھیڄ تے کوفے دا پتہ تاں کرا چا۔ فرمائیے چاچا، ول وی نوکر کݙاہیں نہ بھڄیساں، ول وی جگر گوشہ اپݨا بھڄیساں۔ سئیں نوکر دی اتھ درکار نہیں، سوا سڄݨیں دے ٻئے دی کار نہیں۔ واہ واہ، سبحان اللہ۔ سئیں چلو مہربانی کر، خود نہ ونڄ، کہیں اپݨے کوں بھیڄ۔ ول آپ اپݨے چاچے حضرت عقیل دے پتر حضرت مسلم کوں سݙ مارے۔ فرمائیے یا مسلم، اے مسلم ویر، آہدے جی صدقے ونڄاں کل جہان دا پیر۔ فرمائیے میݙا ویرا، تیکوں کوفے بھڄینداں، ویسیں یا نہ ویسیں؟ ہتھ ٻدھ تے آہدے کریما، جے پچھدیں مشورہ، تیں کنوں نکھڑݨ روا کائنی، تیݙے ݙیکھݨ دے بغیر زندگی دا کوئی راہ کائنی۔ جے حکماً بھڄیندیں، رب دے امر نال روانہ کریندیں، تاں میں لکھ واری ویساں، قدم قدم تے پکریساں۔ ہجر اچھا ہے کہ وصال اچھا ہے، وہ یار جس حال میں رکھے، وہی حال اچھا ہے۔ سبحان اللہ۔ سر مانڈوا فرمائے، یارا رنج نہ تھی، ایہو فیصلہ اللہ دا، ایہو منشا رسول اللہ دا، ایہو فیصلہ سراج منیر دا، ایہو حکم ہے میݙے رب دی تقدیر دا۔ سبحان اللہ۔ سر مانڈو جیں ویلے آپ روانہ کیتے، چند قدم تک امام مسلم سئیں ولا واپس ول۔ آپ فرمائے، یارا جوان ایویں نہیں کریندے، عشق دے ملک اچ ونڄ ول کنڈ نہیں ݙیندے۔ آہدے کریما، میں بسیط تے نہیں آیا، میں رنگیت تے آیا۔ واہ واہ، سبحان اللہ۔ سئیں میݙیاں ݙو عرضاں ہن، جے منو چا تاں ماشاءاللہ، جے نہ منو تاں ول وی ماشاءاللہ۔ ݙس میݙا ویرا کیا آہدیں؟ آہدے میݙا مرشدا، ہک تاں میݙی عرض ہے، میکوں چھک تے سینے نال لا چا، اپݨا سینہ میݙے سینے نال رلا۔ سبحان اللہ۔ سئیں میں ݙیہدا کھڑاں، میں ونڄݨے تے ول ولݨا کائنی، تیݙے سینے نال میݙا سینہ رلݨا کائنی۔ سئیں ݙوجھی میݙی عرض ہے، قرآن آہدے ولانفس والثمرات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت حسین، شان حسین، علماء حق اہل سنت۔ عرض کریندے، میݙا سوہݨا، جے اگر موقع ݙیو، ݙو پتر نال رلئی ونڄاں، نذرانہ خاندان آلے شامل فرمائی ونڄاں۔ واہ واہ۔ فرمائے سئیں اجازت ہئی۔ ابراہیم پتر کوں سݙیندن، محمد پتر کوں سݙیندن۔ امام حسین فرمیندن، میݙا ویرا، میݙے ٻچے مقام عشق اچ پئے ویندن، اتنی موکل ݙے، اندروں بیبیاں کنوں مکلئی آون، اپݨے زلفیں کوں تیل لوئی آون، کپڑے وٹئی آون، سنگر تے سنت اسماعیل وانگے بݨئی آون۔ مسلمانو، جیڑھے ویلے آپ مسجد کنوں گھر ٹرے، ہر کونین دی سردار بی بی، کئی ہتھ چمیندی ہے، کئی زلفاں چمیندی ہے، کوئی کپڑے بدلیندی ہے، کوئی سلائیاں چھکیندی ہے۔ جوڑی اسماعیل ذبیح وانگے سنگر تے پئی ویندی ہے۔ مسلمانو، جیڑھے ویلے پیو پتر ٹرین، جݙاں راہ وچ پہنچن، امام مسلم وݙے پتر کوں سڄے مونڈھے ٻلہیندن، چھوٹے کوں کھٻے تے ٻلہیندن۔ امام مسلم سئیں جݙاں ٻچے کوں مونڈھے تے چیندن، ٻچے آہدن، بابا، اساں ہاشمی جوان ہوں، مرد میدان ہوں، سوہݨے محمد دے پہلوان ہوں، نہ چا مونڈھے تے، اساکوں مونڈھے چڑھݨ دی لوڑ کائنی، عشق دے ملک اچ ٹرݨ اچ تھوڑ کائنی۔ سبحان اللہ۔ آپ چمدن ٻچے کوں، فرمائیندے ہوئے، تہاݙا ابے دے مونڈھے تے آوݨ ول نہ ملسی، میکوں ٻچے کوں چاوݨ ول نہ ملسی۔ مسلمانو، کہیں ویلے مونڈھے تے چیندن، کہیں ویلے انڳل لا تے ویندن۔ پندھ کر جیڑھے ویلے کوفے پڄ ویندن، پہلے ݙیہاڑے 11000 کوفی بیعت ونڄ کریندن۔ سبحان اللہ۔ ݙوجھے ݙیہاڑے 17000۔ جمعہ دے روز امام مسلم جو بیعت فرمائی اے، 24000 کوفی امام دے ہتھ تے بیعت فرمائی اے۔ آپ چٹھی روانگی فرمائی اے، میݙا سوہݨا، 24000 کوفی بیعت ہو چکے، سئیں ہݨ جھوک لݙاوݨ دی کر۔ امام حسین آ، ہݨ کوفے آوݨ دی کر۔ واہ واہ، سبحان اللہ۔ مسلمانو، جیں ویلے چٹھی بھیڄی نے، فرمائے چٹھی ایݙوں روانگی تھئی اے، دشمن دے لشکر ایݙوں داخل تھئے۔ ابن زیاد کمینہ، او جیڑھے پاسوں امام حسین آوݨا ہا، اوہو رستہ وٹا تے آئے، اپݨا کالا منہ لکا تے آئے۔ اے جیڑھے در کنوں ویندا ہا، لوک امام حسین سمجھ تے صلاۃ و سلام کھڑا بھڄیندا ہا۔ الصلاۃ والسلام علیک یا حسین۔ لوک حسین حسین کر سلام ولیندا ہا، اے اندروں چلدا ویندا ہا۔ جیڑھے ویلے کوفے دی دارالخلافت آئی اے، کنڈی کھڑکائی اے، مسلمانو، کوفے دا گورنر نعمان بن بشیر ہا، تخت تے اچا تھی الیندے، آہدے نبی دا لالا، کونین دا لجپالا، ناوی کوفے وچ پیر نہ پاویں۔ سئیاں انہاں دے ہتھ نی مسلم دے رلے، دل نی یزید دے رلے۔ تیݙا اتھاں قدم پاوݨ تھیسے، دشمن دا بے وفائی والا حال ݙکھاوݨ تھیسے۔ اوں شودے وی سمجھے شاید حضرت امام حسین آئے پئے۔ واہ واہ۔ لیکن جیں ویلے ایں ظالم سݨیے، اینکوں بھا لڳ ڳئی ہے، عوام تاں حسین حسین پکارے، اساݙی تنخواہ گھنݨ والا عملہ ہی حسین حسین کھڑا کرے۔ فرمائے ظالم، اوں ویلے برقع لہائی۔ اے ݙیکھ ہݨ بھڄ ونڄ اتھوں، اتھاں تیݙا کوئی مقام کائنی۔ آپ چٹھی ݙٹھی ہے، اوندی ڳالھ سݨی ہے، فرمائے نے، الحمدللہ ثم الحمدللہ۔ جے نبی دے بچے دے قدم چمݨ کم نمک حرام دا، اے ول بخت تئیں بد انجام دا۔ اتھاں کوئی کم کائنی حسین دے سچے غلام دا۔ او میں ڳلی ڳلی دی گدا کریساں، پنڈیں وقت لنگھیساں، جیڑھا تک ݙکھ ݙیوے نبی دے لالے کوں، میں لکھ لکھ لعنت سٹیساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت حسین، شان حسین، علماء حق اہل سنت۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، فرمائے نے ظالم اونکوں گورنر دے عہدے کنوں ہٹایا، ول کالا منہ کوفے کوں ݙکھایا۔ آہدے ڳالھ سݨو وے، میں سݨدا آنداں، حسین حسین پکریندو۔ اے ݙیکھو، میں لکھ فوج دا ٻاہروں ٻلہئی آنداں، چھوٹا دستہ نال رلئی آنداں، جے گردن کٹاوݨی ہووے، واپس ول ونڄے، جیڑھا بچاوݨی ہووے، گردن میݙے نال رل ونڄے۔ مسلمانو، ہکی ہکل جو ݙوجھی سݨئی اے، بزدلیں دی جند قدمیں وچ ونڄ پئی اے۔ امدے ویلے مغرب دی نماز جݙاں میݙے مسلم پڑھئی اے، آپ دے پچھوں 24,000 دی قطار اے۔ جݙاں سلام پھیرے نے، ہک پاسوں ابراہیم دلدار اے، ٻئے پاسوں محمد سرکار اے۔ ٻچے روندن آہدن، بابا، مرید کیݙے پھوکڑی لا ڳن، بغیر مکلاوے کیوں جھوک لݙا ڳن؟ آپ چمدن ٻچے کوں، فرمائنے ٻچے، جیڑھے ݙینہہ نانا سئیں ݙسا ڳن، اوہے ݙیہاڑے سر تے آ۔ واہ واہ۔ مسلمانو، آپ ہک انڳل او ٻئے کوں پکڑ ویندن، اے ٻئی انڳل او ٻئے کوں پکڑ ویندن۔ مغرب کنوں ٻئے شہر بدر ویندن، ٻچے ڈھئے ڈھئے اکھیندن، آہدن، بابا، اساں رات دا پندھ مکا نی سڳدے، اے مسافری وݙی کٹھن اے، اساں نبھا نی سڳدے۔ سئیاں منت لاؤ ہا، ایہا ہک رات کہیں مرید کنے لک تے نبھاؤ ہا۔ واہ واہ۔ سئیں والی دی تاں ہوسے، رات دا نسے ٹر سڳدے۔ آپ سوچ سوچ تے فرمائنے، ہک حالی ٻڈھڑا جوان اے، جیڑھا ساݙے پیو نانے تے قربان اے۔ او ونڄو ݙیکھوں، اوں ٻڈھڑے دا چوکھا ایمان۔ واہ واہ۔ تھک پئے وے میݙا سئیں؟ سبحان اللہ۔ تھک پئے وے سر لوڑو تے جیڑھے کن وے تھکے سبحان اللہ۔ میݙے نبی سئیں دے رنگے ہوئے، میں پہلے ݙسیم جو اے چوتھی حاضری ہے۔ لیکن ایمان نال آکھو، زور لاوݨ وچ کنجوسی کیتی ٻیٹھاں؟ بھلا باقی معاملے بے شک کنجوسی کر جو مہنگائی ہے۔ اے سبحان اللہ آکھݨ وچ حضرت صاحب کنوں پچھ، نہ پرچہ تھیندے، نہ خرچہ تھیندے۔ جیڑھا اللہ دا ناں گھنے تے سبحان اللہ زور دا آکھے، خدا دی قسم ݙوہیں جہان اچ عاشق دا چرچا تھیندے۔ سبحان اللہ۔ اے ہوندا وعدہ ہے، فرمانے تہاں میکوں یاد کرو، میں تہاکوں یاد کریساں۔ تے جیڑھے یاد کر ڳئے، قسم خدا دی، اڄ کوٹ مٹھݨ ونڄ ݙیکھاں، ایویں دھوماں لڳیاں پئن، قرآن پڑھݨ والے ممدے ہی نہیں۔ سبحان اللہ۔ درود پڑھݨ والے مکدے وی نہیں، لیکن میݙے مصطفیٰ کریم دے رنگے ہوئے، آپ فرمائنے ٻیا تاں کوفہ کنڈ ولا ڳئے، او حالی ٻڈھڑا جوان ہے، ڄل ݙیکھوں اڳوں دا چوکھا ایمان۔ جئیں ویلے امام مسلم سئیں ٻچے کوں گھن تے پہنچن، فرمائنے حالی ٻڈھڑا بیمار تھیا پئے، بخار ݙاڈھا ہس، ہݨ کھٹڑے تے ستا پئے۔ جئیں ویلے مرشد کوں ݙٹھس، ٹپ مار تے قدم پیا چمے۔ آہدے، ہاں میݙا سوہݨا، حالی تاں فلانے فلانے دیاں دعوتاں ہن سئیں، میکوں تاں دعوت the time بعد ݙتا ہاوے سوہݨا، کیویں کرم تھئے؟ واہ واہ۔ آپ فرمائن، یارا، بے خبری تیکوں دھوکا نہ ݙیساں، اتنی تیکوں ݙس ݙیواں کہ اگر تخت تے سمیں تیݙی مرضی، قدم چمیں تیݙی مرضی۔ او یارا، سارا کوفہ کنڈ ولا چکے، ابن زیاد کمینہ کوفے وچ آ چکے، او میݙے دشمنیں دا وارا آ چکے۔ جے میکوں ٹکاویں تیݙی مرضی، کنڈ ولاویں تیݙی مرضی۔ واہ واہ، سبحان اللہ۔ قدم چم تے آہدے، کریما، میں تیکوں سنڄاݨیساں، تیݙے قدمیں تے جند کھلیساں۔ گھول گھتا سارا خویش قبیلہ، ہک دل میݙا تیݙے ناں توں، ہک پل دور نہ تھیواں شالا، تیݙی زلف دی ٹھڈڑی چھاں توں۔ آہدے کریما، میں جند کھلیساں، ٻچے گھر والے تیݙی نوکری وچ کھڑیساں، نبی دے لالے کوں میں کنڈ نہ ݙیساں۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، عظمت امام عالی مقام۔ نبی سوہݨے تے رنگے ہوئے، ہوں ویلے امام مسلم نال رلݨ کوں سوکھا تاں کائنا ہا۔ یار، جان دی بازی لاوݨ والا کم ہا یا کائنا؟ واہ واہ۔ اونکوں پتہ ہا کہ اگر دشمن کوں خبر پئی، میکوں مار ݙیسے، میݙے ٻالیں کوں مار ݙیسے۔ آہدے گھر دا گھر لٹواوݨ سوکھا ہے، نبی دے ٻچے نال بے وفائی والا کم وݙا اوکھا ہے۔ لیکن او تاں جان قربان کرن، تاں کہ سبحان اللہ دی آواز نہیں۔ ہر ویلے آکھوں، عاشقو، اپݨے کریم دا ناں گھنو، نہ ہوئے نہ تاں ایجھی عادت پکا۔ فجری آبادی پھرݨ جو ونڄے، آکھے یار ویندا تاں میں پیاں، سوہݨے نبی تے درود نہ ویندا پڑھاں۔ تے خدا دی قسم، جݙاں تیݙے منہ وچ درود دا گجکار ہوسے، تیݙی آبادی وچ برکت پاوݨ لئی پروردگار ہوسے۔ سبحان اللہ۔ مسلمانو، جیں ویلے امام مسلم کوں گھر ٻلہائس، ولا ہتھ جوڑ تے آہدے، کریما، ابن زیاد میݙا پراݨا یار ہے، سئیں میں ایویں کرینداں، اوں کنے میں بیماری دی خبر پڄینداں، اونکوں گھر سݙوینداں، تیکوں در دی اوڈھر لکا کھڑینداں۔ پہلے سئیں میں اونکوں سمجھیساں، جے اگر سمجھ ڳیا سر دا تھورا ݙیساں، جے نہ سمجھس ول اشارے نال پٹکا لہیساں۔ سئیں میݙا پٹکا لہاوݨ تھیوے، تیݙا ٻاہر نکل دشمن کوں خنجر لاوݨ۔ واہ واہ۔ مسلمانو، حامی بڑی محبت نال سکیم بݨئیے، بیماری دی خبر پڄئیے۔ جݙاں ظالم ٹر آئے، آپ فرمائیے، وے نامرادا، جے نبی دے ٻچے کوں ݙکھ ݙیسیں، چوکھے تک شاہی بݨیسیں۔ وے اوترا، زندگی فانی مکلا ویسی، قبر اچ لکھ مݨ مٹی منہ تے آ ویسی۔ تے جے اگر نبی نال ڳنڈھی ہویو، قبر اچ محمد آ ویسی۔ اوے ظالما، او ݙیہاڑے پرے نہ سمجھیں، جݙاں جندڑیاں مکلیسن، جݙاں سڄݨ دھوا تے کھٹڑے تے آن رکھیسن، اوں ویلے روح پکریسن۔ ݙیکھاں اڄ میݙا پتر میکوں ٹکیندے، اڄ میݙا ویر میݙا کھٹڑا جھلیندے، اڄ کیڑھا یار دعوتاں ݙیندے۔ فرمائیے جݙاں روح مکلیسے، کوئی وی روٹی کائنا ٹکیسے، جݙاں کھٹڑا سنڄ اچ ویسے، اوں ویلے روح پکریسے۔ ایہا نگری ملک پرایا ہے، اتھ آسرا رکھݨ اڄایا ہے۔ منڈھوں رہݨ نی ݙیندے، کرن روانہ۔ مسلمانو، لکھ جوان سمجھایا، بدبخت کوں ککھ ہی سمجھ نہ آیا۔ ول حضرت حامی سئیں اشارے نال پٹکا لہایا، ول پایا، ول لہایا، ول پایا۔ ترائے واری پٹکا لہایا، مرشد اصلوں ٻاہر نہ واہ واہ، سبحان اللہ۔ میݙے سامہیں تلوار، اے شمشیر وی سامہیں ہئی، ذات سراج منیر وی سامہیں ہئی، رب دی تقدیر وی سامہیں ہئی۔ ویکھو نانا محمد نظریے، فرمائے نے میݙا دل بندہ، کوہیجݨ آیا ہاویں یا کوہݨ آیا ہاویں؟ یارا جݙاں آیا کوہیجݨ ای، صبر دا جام نوش فرمائی ونڄ، اپݨا معراج پورا چھکائی۔ مسلمانو، یا تاں ہانی کوں یار اے سݙوایا ہا، جݙاں ظالم کوں پتہ لڳے جو ہانی دے گھر امام مسلم ہے، ول ہوں ظالم کوں ٹنگوایا۔ جیڑھے ویلے ٻڈھڑے بیمار کوں سݙوائس، آہدے ڳالھ سݨ وے، ہݨ یاری ماری اپݨی جا تے، لیکن توں پتہ ہے بیماری اچ مردیں یا بچدیں، تیݙے سامہیں تیݙے جوان پتر کوہویساں، تیݙا گھر دا گھر اڄڑیساں، جے ݙے ݙیویں مسلم تیکوں رائے دی حکومت ݙیساں۔ آہدے ظالما، گھر دا گھر لٹویساں، نبی دے ٻچے دا جگر دا جگر، جان دا جان، وال وی کائنا ݙسیساں۔ واہ واہ۔ مسلمانو، ظالم جو ہا، اوں ول مارݨ شروع کر ݙتے، لیکن ہانی بھانویں ٻڈھڑا ہا، تلوار کھسیندے تے دشمن کوں مارݨ شروع کریندے۔ پہلے حملے تے 19 کوں مریندے، ٻئے حملے تے 21 کوں اݙیندے، تریجھے پھیرے 50 دی گردن لہیندے۔ ظالم رل تے حملہ بݨایا، قید اچ ٻلہایا، ساری رات ظلم وسایا۔ صدقے ونڄاں ٻڈھڑے دی عظمت توں، جا امام مسلم دا ناں ہی نہ ݙسیا۔ واہ واہ، سبحان اللہ۔ حضرت امام مسلم سئیں جئیں ویلے وݙے ویلے اٹھن تہجد واسطے، ہانی دی گھر والی کنوں پچھدن، فرمائے نے میݙی بھیݨ، میݙا بھرا ہانی کتھے؟ رو تے آہدے کریما، کل جہان دا پیر ہوویں تے نوکر کوں سݙیندا ویر ہوویں۔ فرمائے نے میݙی بھیݨ، ایہا ساݙے وݙے دی ادا ہے۔ او مدنی دی نگاہ وچ غلام بلال ہی بھرا ہے۔ ݙس بی بی، میݙا ویر ہانی کتھے؟ رو تے آہدے سئیاں، او تاں دشمنیں دے ہتھیں پکڑیج ڳئے، رتو کا ٹنگیج ڳئے۔ آپ بھڄ تے ہانی دے گھوڑے تے چڑھین۔ فرمائے نے رو نہ اماں، میں ٻدھے چھڑاوݨ آیاں یا چھٹے مراوݨ آیاں؟ اماں مونجھی نہ تھی، او جے تاݨی ہانی کوں چھڑواوݨا کائنی، میں مسلم واپس آوݨا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت حسین، شان حسین، علماء حق اہل سنت۔ مسلمانو، جیں ویلے امام مسلم سئیں ہانی دے گھوڑے کوں تیار کیتے، ݙوہائیں ٻچے قدم ونڄ چمن بابے دے۔ فرمائے نے بابا، تیکوں کلہا نہ ونڄݨ ݙیسوں، سئیں گھوڑے تے چڑھ توں لڑیں، سئیں پیدل جابر دے ٻچے وانگے اساں دشمنیں کوں کوہیسوں، اݙ اݙ تے شکار کریسوں۔ آپ چمے ٻچے کوں، فرمائے نے ٻچے، نمھی ویندا پیا تلوار چلاوݨ کیتے، ویندا پیا تہاݙا مرید ہانی چھڑاوݨ کیتے۔ سبحان اللہ، واہ واہ۔ میݙے ٻچے، اڄ رات آپاں مدینے نبھاوݨی ہے، اڄ رات آپاں مدنی دے روضے دی حاضری لاوݨی ہے۔ تہاں تیاری کر لو۔ آکھے نے بابا جلدی آویں۔ فرمائے نے جے دیر لڳ ونڄے، ول کھاݨا وی کھا ٻہائے، تیاری وی بݨا ٻہائے۔ رو تے آہدن بابا، اے ڳالھ نہ کر، جے تاݨی تیں اپݨے آوݨا کائنی، اساں پاݨی وی لپے نال لاوݨا کائنی۔ واہ واہ۔ مسلمانو، ٻچے کوں دلاسا ݙیندن۔ امام مسلم واہ واہ۔ فرمائیندے، وے بدبختو، 360 چٹھی تہاں ظالمیں بھڄوائی ہے، جݙاں اساݙی حاضری تھئی ہے، تہاں بے وفائی چا ݙکھائی ہے۔ وے ظالمو، قرآن ساݙے گھر وچ آوے، نبی مدینے والا سلطان اساݙے گھر وچ آوے، جے اڄ مدنی دے ٻچے نال بے وفائی کریسو، ول قیامت وچ نانے محمد کوں کیویں شکل ݙکھیسو؟ واہ واہ، سبحان اللہ۔ فرمائے نے جئیں ویلے آپ دردناک تقریر فرمائی ہے، کئی ہزار کوفی دی ڳئی ایمان ول واپس جوش اچ۔ واہ واہ۔ فرمائے نے ہݨ ڈھیر سارے کوفی، ہزاریں دا لشکر میݙے امام دے رلے آ ڳئے۔ آپ للکار جنگ دی لئی اے، لیکن نامراد ابن زیاد کمینہ کل قوم دے وݙیریاں کوں پکڑ تے چھت تے چڑھا۔ خدا دی قسم، حق والے نال او تائیں کوئی مقابلہ کریندا کائنی، جے تائیں موذی وݙے آدمی کوں ہتھ وچ پیندا کائنی۔ ابن زیاد کمینہ آہدے، او فلانی قوم والے، بے شک رلو مسلم نال، تہاں اوݙوں تلوار چلاوݨی ہے، میں تہاݙے وݙیرے دی گردن لاہاوݨی ہے۔ مسلمانو، جیڑھے ویلے ظالم بزدل کوفی وݙیرے کوں ݙیکھ مصطفیٰ دے لالے کوں چھوڑ ݙتونے، یزیدیں نال تعلق جوڑ ݙتونے۔ حق تاں بݨدا ہا، گھول گھتا میں یار دے ناں توں، ٻال ٻچے اس کس وے میاں، وے جان قربان فرماون ہا، سارا گھر لٹاون ہا، لیکن نبی دے لالے نال بے وفائی نہ پاون ہا۔ لیکن قسمت وچ کریر ہانے، نصیب وچ بری تقدیر۔ واہ واہ، سبحان اللہ۔ مسلمانو، ول سارے نکھڑ ڳئے۔ امام مسلم سارا ݙیہاڑا کلھے جنگ نبھائی اے۔ عصر تے مغرب دے درمیان سینکڑے تیریں امام دے سینے وچ جاہ بݨائی اے۔ امدی رات امام مسلم کلھی مسجد وچ لنگھائی اے۔ وݙے ویلے کوں آپ سجدے وچ ہن، ظالمیں طبل وڄائی اے۔ آکھن امام مسلم نہیں رہ ڳیا وقت مسیتے لک نبھاوݨ دا، جوان تاں ول میدان وچ قدم پاوݨ دا۔ واہ واہ۔ میݙا امام مسلم ݙوپہرے تئیں ول لڑدا ریہے، جیڑھے ویلے دھپ ݙاڈھی تھئی اے، امام تے خشکی غالب تھئی اے۔ آپ گھوڑے تے اچے تھین، فرمائنے مارکا ہے کوئی جیڑھا حضرت مسلم کوں گھٹ پاݨی دا پلا چھوڑے، اپݨا نصیب حوض کوثر اچ لکھا چھوڑے۔ سبحان اللہ۔ لیکن بدبخت کمینے جھے کوئی ظالم پاݨی گھن تے آیا کائنی، کہیں گھٹ پلایا کائنی، لیکن صدقے ونڄاں ازلی ونڈ عجیب اے، بی بی طوعہ دا کل کنوں اچھا نصیب۔ سبحان اللہ۔ او ماہل ٻیٹھی فریاد کریندی اے، چھت تے چڑھ کوک کریندی اے، نبی دا جگر گوشہ تکڑا تھی، میں پاݨی پئی امدی آں، سئیں میں نوکراݨی حاضر تھئی۔ واہ واہ۔ آپ گھوڑے تے اچے تھین، فرمائے اماں نامی، میکوں پاݨی دی لوڑ کائنی، آب کوثر اچ تھوڑ کائنی۔ میں آکھیم نانے دی امت دی حجت مٹائی ونڄاں، جے بچدے کوئی ہونکوں میں بچائی ونڄاں، آب کوثر اچ انہاں دا حق تاں میں لکھائی ونڄاں۔ سبحان اللہ۔ فرمائے اماں نامی، گھوڑے دے سنبھے لتڑیج ویسیں، عورت تھی تے مریج ویسیں۔ رو تے آہدے سیدہ، میکوں لتڑیجݨ سوکھا اے، لیکن نبی دا ٻچہ پیاسا کوہیجݨ اوکھا اے۔ واہ واہ۔ جیڑھے ویلے بی بی طوعہ ہمت ݙکھائی اے، گھوڑے کوں چیر تے ڳئی اے، پاݨی پیش کر تے شکر پڑھدی پئی اے۔ مسلمانو، آپ جݙاں پیالہ منہ نال لایا، سر والے خون پاݨی کوں وی لہو بݨایا۔ واہ واہ۔ تے قرآن دے وچ رب فرمیندے، خون ہے جیڑھا بندے دا، اے حرام ہے، تے نبی دا ٻچہ کݙاں حرام پیوے جیڑھا کائنات دا امام ہے۔ آپ پیالے کوں منہ وچ، فرمائے، اماں مونجھی نہ تھی، تیݙا پیالہ میݙے ہتھ اچ بعد اچ پہنچے۔ نانا محمد تیݙا حق آب کوثر اچ پہلے۔ واہ واہ، سبحان اللہ۔ لیکن ظالمیں سمجھے، سید شاید رڄ تے بچہ ٹریجے۔ انہیں آکھے بکھا تریہا ہا، نسی رکھیا ڳئی کلفی، جݙاں رڄ تے تلوار چلیسے، اساں وچوں کوئی موذی تاں رہ نہ ویسے۔ انہیں قرآن سانگ تے چڑھایا، قرآن کوں اچا کرایا، آکھے، یا مسلم الصلح لنا خیر، مسلم واسطے قرآن دا، تلوار نیام وچ پا چا، ساݙے نال صلح بݨا چا، ڄل تے ابن زیاد نال اپݨی آپ مکا۔ ڳالھ میں مکائی ٻیٹھاں، آپ دی شہادت تے ڳالھ ختم تے ٹائم میݙا ہی ختم۔ انہاں دے ٻچے دی شہادت ول کݙیں سݨیساں، لیکن سبحان اللہ زور دا کر ذوق سݨو۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، آپ جیں ویلے قرآن کوں ݙٹھے، ہن تاں دشمن، ہن تاں قاتل، لیکن قرآن کوں ݙیکھ آپ نیام وچ تلوار چا پاتی ہے۔ فرمائے، دشمن دے ڳل لاوݨ دی ساݙی عادت پراݨی ہے۔ تلوار کوں نیام وچ پا چھوڑیا، گردن کوں جھکا چھوڑیا، اپݨے آپ کوں وݙے حاکم نامراد ابن زیاد کنے پڄا چھوڑیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت حسین، شان حسین، علمائے حق اہل سنت۔ مسلمانو، جیں ویلے ابن زیاد کمینہ لعنتی دے حکم نال حضرت امام مسلم کوں گھن ڳن، تاریخ الخمیس آلا لکھدے، جیں ویلے آپ اندر پہنچن، ہک ظالم در دے ایݙوں لکیا کھڑا ہا، ہک ایݙوں لکیا کھڑا ہا، ݙوہیں جو تلوار چلئی ہے، میݙے امام دی اتھئیں شہادت تھئی۔ لیکن امام واقدی فرمیندن، اتھاں شہادت نی تھئی، آپ زندہ سلامت ابن زیاد کنے ڳن، وݙے حاکم نامراد کنے ڳن۔ حاکم سمجھا ہا گردن کٹیجوسے، خبر نہ جو خود سرور سݙیجوسے۔ آپ فرمائے، وے ظالما، راہ ویندے مسافر کوں کیوں سݙوائی؟ میݙا رستہ کیوں رکوائی؟ ہݨ ہتھ کمبدے نس، زبان پھڑکدی اس، الا نی سڳدا۔ ہتھ ٻدھ تے آہدے، سئیاں، میں ہیں واسطے سݙیم، سواری نہ ہووی تاں سواری ݙیواں، خرچ نہ ہووی تاں خرچ ݙیواں، صدقے ونڄاں امام دی عظمت توں۔ فرمائے، وے موذیا، اے تیݙے نال ہتھ ملاوݨ ناجائز ہے تے تیں کنوں پنݨ جائز؟ ہاں۔ وے تیں کنوں پنݨ دی لوڑ کائنی، نانے محمد دے لنگر اچ تھوڑ کائنی۔ ظالم ڳالھیں نہ ویندے، قاتل کوں اکھ دا اشارہ کریندے، قاتل پچھوں آ تے کمند گھتیندے، آپ کمند ݙیکھ کے فرمائے، زلف کے پابند کو زنجیر کی حاجت نہیں، عشق کے دیوانے کو اب شمشیر کی حاجت نہیں۔ سبحان اللہ۔ فرمائے، ظالمو، منٹ منٹ اچ دید رلئی کھڑا، جیڑھے ویلے جند ݙیوݨی ہے، وقت پورا کرئی کھڑا، نہ گھتو کمند، میں آپے گردن جھکائی کھڑا۔ سبحان اللہ۔ جیں ویلے مقتل گاہ ݙے گھن تے ونڄݨ پن تے ہانی ٻڈھڑا پھڑکدا ودے، آہدے، مرشدا، میں پکھے کوں چھڑائی ویندی، خود قید ڳل اچ پئی ویندی، سئیں میکوں موکل ݙے، پہلے میں اپݨی جند گھلیساں، ول تئیں تک آوݨ ݙیساں۔ فرمائے، یارا، جند ݙے تے کم نبھاوݨ میݙے ذمے، میݙی حضرت صاحب جی مکیسن نا ولا ڄلسوں پیا۔ سئیں کیا فرمائے، جیڑھے نکے تیݙے گھر ٻلھائے، او میݙا دل آہدے، انہیں کھاݨا ورتایا نہ ہوسے، پاݨی لبھیں نال لایا نہ ہوسے۔ یارا منت لاویں، انہیں کوں پاݨی نال ہی رڄاویں، کھاݨا وی راجما کھواویں، تھیا وی تاں نال رلاوݨ۔ واہ واہ۔ مسلمانو، حضرت مسلم دی شہادت تھئی ہے تے ہاں دی دھوکڑی ٻچے دے نہیں۔ واہ۔ لیکن وقت ہووے ہا، وقت ہک سݨو ہا، لیکن نماز ظہر دا وقت وی ہے۔ باقی دوست احباب، علماء کرام آپ وی موجود ہن، حضرت صاحب وی انشاءاللہ آوݨ والے ہن۔ اللہ حضور دے صدقے آپاں ساریں دی حاضری قبول فرماوے۔ اساں دے رئیس